سامعین کرام، سلام دے بعد ہی میں اچھا، ٹھیک ہے۔ سئیں، مہربانی کر کے ایویں جیڑھے 2، 4 منٹ ہی میں تھوڑی جہی توجہ کریسو چا سئیں۔ اے بھرا، اے، اے ہٹ۔ ہک نظم دے کجھ لائناں ہن سئیں کہ بابا سئیں فرمیندے ہن، بابا سئیں فرمیندے ہن، ساݙا ویلا چنڳا ویلا ہئی، ساݙا ویلا سادہ ویلا ہئی، ساݙے ویلے پڳ دی قیمت ہئی، ساݙے ویلے ڳل انگوٹھا ہئی، ساݙے ویلے پردہ اکھ اچ ہئی، ساݙے ویلے گھراں اچ ٻاریاں ہن۔ جی، جی، یار۔ بابا سئیں فرمیندے ہن، ساݙا ویلا چنڳا ویلا ہئی، ساݙا ویلا سادہ ویلا ہئی، ساݙے ویلے پڳ دی قیمت ہئی، ساݙے ویلے ڳل انگوٹھا ہئی، ساݙے ویلے پردہ اکھ اچ ہئی، ساݙے ویلے گھراں اچ ٻاریاں ہن، ساݙے ویلے یاریاں یاریاں ہن۔ جی، جی۔ ساݙے ویلے قاصد پکھڑو ہن، ساݙے ویلے وقت پچھاویں اچ ہئی، دھوں ݙس ݙیندے ہن وسوں دی، ساکوں تارے رستہ لیندے ہن، اے بابا سئیں فرمیندے ہن۔ جی۔ شاباش، شاباش۔ اتھ شہر دا چوک ہے۔ اوں ویلے اتھ ساݙے جوڑے واندے ہن۔ میں دھرتی دا شاعر ہاں، دھرتی دی ڳالھ کریساں کہ جی، اتھ ساݙے جوڑے واندے ہن، جتھ کوٹھی ہے سرداراں دی، ایں جھا تے ٻوہڑ ہوندی ہئی، جتھاں ہاڑ اچ مال ٻدھیندا ہا۔ اور اے بابا سئیں فرمیندے ہن، ساݙے گھر دے نال کراڑاں دا ہک کھوہ ہئی، واندا راہندا ہئی۔ ساݙے گھر دے نال کراڑاں دا ہک کھوہ ہئی، واندا راہندا ہئی، ہک چھٹ درباری لٹھاں دی اتھ پاݨی آݨ کے پیندی ہئی۔ او پیار پریت دا ویلا ہئی، نہ لٹھے کلمہ پڑھدے ہن، نہ کھوہ دا پاݨی کافر ہئی۔ مہربانی سائیں۔ اور ٹھیک ہے۔ اچھا، ہک نظم میلہ۔ توجہ کریسو سئیں، کوئی میلہ ہے، اے میلہ میں تہاکوں ݙکھیندا پیاں، ݙیکھݨا ہے کہ کوئی میلہ ہے۔